ਜਾਣ ਦੇ ਪ੍ਰੋਤਸਾਹ ਕੇ ਦੁਆ ਮੰਗ ਸਕ ਹੁਣ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖੇ ਹੁਣ ਮੇਰੀ ਸਾਈਨ ਬਾਲਾਤ ਕਦਮ ਰੱਖ ਅਜਾਦੀ ਸੀਆ ਰੋਂਦੇ ਅੱਗੋਂ ਬਦਮਾਸ਼ ਔਰਤਾਂ ਪੈਰਾਂ ਚ ਹੂਰ ਪਾ ਕੇ ਨੱਚਦੇ ਹਨ شبیر کا سر کاٹا بڑے جور و جفا سے شبیر کا سر کاٹا بڑے جور و جفا سے خنجر کو صاف کرنے لگا زینب کی رضا سے خنجر کو صاف کرنے لگا زینب کی رضا سے بہترین انداز و آواز میں فضائل آل محمد مصحب آل محمد بیان فرما رہے تھے ذاکر اہل بیت جناب سید الیاس رضا صاحب ڈی خان مومنین یہ مجلس پاک کا اعلان سماعت فرمائے مورخا 8 مئی بروز اتوار بنکام کھوکھر کے میں مجلس پاک منعقد ہو رہی ہے جس میں ذاکر اہل بیت حبیب رضا صاحبہ والی کے تارڑ اور ذاکر اہل بیت جناب سید ساجد حسین شاہ اور مولانا علامہ کرامت عباس حیدری صاحب مومنین سے خطاب فرمائیں گے یہ ایک اور اعلان سماعت فرمائے مورخا 29 اپریل بروز جمعہ بمقام ابدال چیمہ میں یہ مجلس پاک منعقد ہو رہی ہے جس میں مولانا محمد عباس قمی صاحب ذاکر اہل بیت ملک علی عباس علوی صاحب علامہ مولانا علی ناصر حسینی صاحب اس کے علاوہ بہت سارے ذاکرین علماء کرام مومنین سے خطاب فرمائیں گے خاندان زہرا پہ صلوات پڑھیں ایک اور اعلان سماعت فرمائے مورخا 6 مئی بروز جمعہ مرکزی امام بارگاہ قصر بطول سیالکوٹ روڈ جگنا میں یہ مجلس پاک منعقد ہو رہی ہے جس میں ذاکر اہل بیت سید عامر عباس ربانی صاحب آف بکھر ذاکر اہل بیت لیاقت حسین صاحب آف سماندوانہ ذاکر اہل بیت حبیب رضا صاحب آف ونی کے تارڑ ذاکر اہل بیت ملک علی عباس علوی صاحب آف چونیا ذاکر اہل بیت سید عقیل محسن نقوی صاحب آف ڈی جی خان مولانا علامہ غلام جعفر جتوئی صاحب آف مظفر گڑھ مولانا اظہر عباس حیدری صاحب آف راوالی اس کے علاوہ بہت سارے ذاکرین علماء کرام مومنین سے خطاب فرمائیں گے بلند آواز سے صلوات ان کے شاہ صاحب کے جشن پہ ذاکر اہل بیت سردار وسیم عباس بلوچ صاحب مومنین سے خطاب فرمائیں گے بلند آواز سے صلوات بارے دیگر صلوات پڑھیں ممبر حسینی پہ تشریف لاتے ہیں ذاکر خوش بیان شیر زبان مصور غم بحر المصائب نفیس و ذاکرین رئیس و ذاکرین فخر و ذاکرین عالی جناب ذاکر اہل بیت سردار وسیم عباس بلوچ صاحب آف لالیاں خاندان زہرا پہ صلوات معرفت حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولی قلب حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائے فی حاضر ساعت وفی کل ساعت ولیم وحافظا وقائدا وناصرا دلیل وعینا حتا تسکنہ ارزق طوعن وتمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد بلند صلوات خواندان اللہ ساتھ
دی کال محمد فرمیں نے جڑا بندہ ساری ذات تو خوش ہو کے درود بھیجے ان دے رزق وچ کمی نہیں آ سکدی بلند صلوات عزت سلوات اپنے اپنے مریضاں دی شفا واسطے عزت مصطفیٰ تے سارے صاحبان سر بلندی مذہب حقا اور تحفظ آزاداری مظلوم کربلا دی خاطر عزت بل فضل العباس تے بلند ترین صلوات سارے سلام بے
ورنو نیک ور عطا فرما، مقروض دے قرض ادا فرما، مذہب حقا دا بول بالا فرما، علماء حقا دی زندگی دراز فرما، ماتمیاں دے ویڑے آباد فرما، میرے اللہ اس نگری نو شیعہ اور اہل سنت سمیت آمد امام سلام فرما، لکھا دعا دی ہکو دعا ہادی مادی امام برحق دے ظہور اجتاج فرما، سلوات ایسی ہو جو دعا میں مستجاب ہو جائے۔ اجازت ہے جی گفتگو کا آغاز کریں۔ جڑی آج آون والی رات ہے یہ رات منسوب ہو گئی سید عالیہ زینب سلام اللہ علیہا تو میری مرضی ہے کہ فضائل کا حصہ ہے وہ میں اس بی بی کے نام پڑھا۔ میں کوشش کر رہا کہ جن ہستیاں ممبر تے مصائب زیادہ پڑھے گئے اور فضائل نہ پڑھن دے برابر، جن تواری جھولیاں چ بیٹھے ہیں کہ وہ یہ نہ سمجھن بھی اللہ ان ہستیاں صرف مصائب واسطے خلق کیتا، انہاں دی عظمت دے پہلو ہیں نہ اگر بندہ جستجو کرے تو ضرور عطا ہوندا۔ کیونکہ بی بی عالیہ جو ایام میں پچھلا دہاڑا ہی مولا علی ابن ابی طالب یہ سیدہ عالیہ دے، تو میں بی بی دے فضائل پڑھنا چاہوں، تواڈی دعاواں تے مہر لگاونا چاہوں۔ بابا جی میری ہر مجلس دی تدا جان دو اللہ دے قرآن وچ ہوندی، تو اس بی بی دے فضائل پڑھن واسطے رجوع قرآن نال میں کیتا، نہ کہ بار الہ اس بی بی دی عزت بھی میں قرآن وچ شروع کراں، تاکہ کوئی اعتراض کرے تو پھر قرآن تے کرے صاحب منبر تے نہ کرے۔ تو قرآن دی آیت سامنے سورہ کاف آیت نمبر 42 المالو وضو ہے سیدہ عالیہ، ذرا ذہن وچ رکھا ہے آیت چھوڑا ہو بکھے، المالو والبنون زینت الحیات الدنیا، خالق فرما رہے المالو مال رزق دولت پیسہ، المالو والبنون اور بیٹے بیٹیاں دی جمع، البنونا زینت الحیات دنیا، دنیاوی زندگی دی زینت ہے، لفظ زینت بولنا عالم چیز، مال بھی زینت بیٹے بھی زینت، اللہ نے بیٹے دا لفظ بیٹیاں دی جمع والبنونا بیٹیاں دی زینت، اللہ کے بھی جڑی دنیا ہے یہ زینت ہے جس کو مال بھی ہوئے تے بیٹے بھی ہوئے، توجہ چاہنا اجے سارے پنجابی دو پتر علی مثال بنی ہوئی ہے سائیں، وہ قرآن کو یوں نقل کی تھی گئی ہے، یاد رکھا ہے صاحبان معرفت شیعہ سنی بھائیو اگر بیٹے زینت ہیں تو آؤ ذرا اس آیت نو مولا علی دے بیڑے چ ویکھیے، اور سفر اتنا ہی پورا ہو گیا اگر ساری میرے اضافے سوچو، اگر بیٹے زینت ہیں آؤ ذرا اس آیت نو امیر المومنین علی ابن ابی طالب دے بیڑے چ ویکھیے، اگر بیٹے زینت ہیں تو علی ابن ابی طالب دے 18 بیٹے، اچھا 18 عام نہیں، 18 تو دو زمانے دے امام ہیں، سب کے مجلس اختتامی مراحل داخل ہو گئی ہے، مشکل ترین دعا میں مہر لگا لو، دو امام اور برابر دے امام، امام حسن علیہ السلام باشا حسین علیہ السلام ہے برابر دے امام، نادی امامت کوئی فرق نہیں زیر زبر، یہ برابر دے امام ہیں دو میں بھیا، علی ابن ابی طالب دے دو امام بیٹے تھے پچھلے 16 عام نہیں، کدہ محمد انفی ہوئے تھے کدہ جلالی علی عباس ہوں، معرفت بول رہی ہے صحیح بندے کے لئے یہ سنی بھائیوں نے وجہ اٹھا رہے ہیں، صاحبان معرفت یاد رکھو فقیر دی کچہری اچ پہنچیا میرے منہ چ لفظ نکلیا امام، امام انہاں کے وسیم عباس اچ حروف کتنے نے، میں کہ سائیں چار، الف میم الف میم، پھر بنے امام، انہاں کیا امام ہک تے الف دو مرشد علی کلی اسی، انہاں کہ امام ہک تے میم دو، انہاں کہ پہلے الف نال کے بنے مجموع تھے بھی ڈھیر سارا، میں کہ سائیں پہلے الف نال اللہ اگلے میم نال، میں کہ جی محمد، انہاں کہ پھر الف نال، میں کہ جی پھر اللہ، انہاں کہ آخری میم نال، میں کہ جی محمد، انہاں کہ ذرا روانی نال پڑھ، میں کہ اللہ محمد اللہ محمد، انہاں فرمایا جی میم تو شروع کری، میں کہ پھر محمد اللہ محمد اللہ، الف تو شروع کریے اللہ محمد اللہ محمد،
فقیر فرمایا جا وسیم عباس ہن دنیا چ اعلان کر دے اللہ اور محمد دی طاقت رکھن والے نو امام ہے مل گئے ہیں جری جڑا اللہ دی طاقت بھی استعمال کر سکے جڑا محمد عربی دا کرم بھی استعمال کر سکے اس نے مذہب حق کا وچ امام ہے المال و موضوع ہے سیدہ عالیہ میں انڈیا پاکستان دی سرزمین نو چیلنج کر کے یہ جڑے بی بی دے فضائل میں قوم دے حوالے کیتے ہیں ایک کتاب چھن ممبر تو میں گنہگار میں سعادت حاصل ہوئی ہے اور کوئی فخر نہیں ہے اگر قوم محبت کر رہی ہے تو ریٹرن علم دے ذریعے جتنی کہ میری بسات ہے حالانکہ میرے ذمے قرآن دی تفسیر وغیرہ کرنا نہیں ہے ایک موضوع تے اشرے پڑھنا خم سے پڑھنا وسیم عباس دا کام نہیں میرا کام میں 60 منٹ مسئلہ پڑھا تے گھر جاؤں قوم دا احساس ہے دل لی درد ہے تو کوئی تحفہ چھوڑ کے جا رہے ہیں المال والبنون زینت الحیات دنیا مال اور بیٹے دنیاوی زندگی دی زینت ہیں اگر بیٹے زینت تو شیعہ سنی بھائیو علی ابن ابی طالب دے 18 بیٹے 18 چو دو زمانے دے امام تے 16 بھی نایاب شیعہ سنی بھائیو یاد رکھائے 18 پتران دی موجودگی وچ جس بی بی دا کل دن آ رہی ہے 18 پتران دی موجودگی وچ جڑی باپ دی زینت بن جاوے ان زینب عالیہ اللہ نے کسی بھی مستور نو نہ نبی بنایا اور نہ امام کیا بیبیاں اس اہل نن کہ اللہ نبی بنا دے وے ہاں یا امام اگر بیبیاں اس اہل ہن تو اللہ نے نبی اور امام کیوں نہ بنا غور نہ سنے اس مسئلے اگر اللہ کسی بیبی نو نبی بنا دے وے ہاں تو اس بیبی نو امت وچ کھلونا پڑے گا امام بنا دے بے ہاں مہربانی بزرگو تو اس بی بی نو پردہ لہا کے امت اچ بہنا پرے پنچایت اچ بہنا میدان کارزار میدان جنگ اچ سر فہرست رہنا پڑا لہذا عہد نبوت اور منصب امامت یہ پردے داری دے خلاف ہے لہذا اللہ نے پردہ بچا لیا تو پردے دی کوئی اہمیت سمجھ ویسے سٹے اللہ نے پردہ بچا لیا اللہ نے کسی بھی بی بی نو مستور نو نبی اور امام نہیں بنایا کیوں بنایا چونکہ پردے داری دے منصب خلاف ہے پردہ لحاق امت دے سامنے جانا پوسی کھلونا پوسی لیکن میرے شیعہ سنی بھائیو اج وسیم عباس ایسی ہیں دو عزت علی بی بیاں تھے مختصر جی گفتگو کرنا چاہندے ہیں جڑیاں بظاہر نہ نبی ہیں اور نہ امام ہیں لیکن اللہ انہاں طاقت ایسی عطا کیتی ہے اور نبوت نال بہن تے صدارت کریں دی امامت نال ہومن تے حکومت کریں نبوت نال بہان تو صدارت امامت نال ہومن تو حکومت دنیا کتھو کتھو سڑے علی دے مقدر تھی یہ دو بیبیاں بھی علی دے ویڑے تھے اچھا تعارف کروا دیں ایک علی دی زوجہ نپدی دو گھر ساڈے اندی علی سیوا نہیں پہلے تو میں غلط فہمی دور کرن تے پریر بعد چ نپدی کسے گھر دی نہیں بادشاہ علی سیوا نہیں کسے دی گل شروع علی تو ہوندی ہے تیرے دار لوگ بیٹھے ہوئے کسے دی گل شروع علی تو ہوندی ہے تے کسے دی مقدی مولا علی
اردو میں گھر بیٹھے میں بات کھول دے میں سیاں دی گل شروع علی تو اہل سنت بھائیاں دی مقدی علی بھائی پتہ نہیں کون جڑا سمجھ کے بولے معلوم ہویا کہ دائیں مطلع علی ہے کہ دائیں مقتا علی ہے بیٹی سیدہ عالیہ میں نے اپنی پڑھائی دا لطف نہیں پیا دا میں پنی خیرات جو تعارف کرواں جیڑی ماہ نہ ماہیا بسا تو ابھی ہا جیڑی ماہ او باپ دا حصہ ہے فہاز ہی تے جس بی بی دی مجلس میں پہ پڑھدا فہاز ہی زین و ابھی ہا اے بی بی دے اج اور کل دے ہڑا منے سو اے بابا دی زینت ہے ایک ہور تعارف کروا دے ماہیا ام ابھی ہا جیڑی فاطمہ زہرا ہے او محمد دی ماں ہے فہاز ہی سر و ابھی ہا تے بی بی زینب علیا یا علی تو تمام جہان نہ چلا دراز ہے گل یاد کر کے جوانوں گھر جائے جڑا اللہ دراز ہوے ان علی آدم جڑی علی دراز ہوے ان زینب علی اللہ نے ایسے ہاتھی عطا کیتے کہ دو بیبیاں بادشاہ علی دے ویڑے تھے ماں نبوت نال بوے تو صدارت کریں گے جتنی شاہیاں جتنے تاج جتنے بخت جتنے ملک جتنے ملکوت جتنے ملک جتنی سرداریاں جتنی عزتاں اللہ نے وہ ساری دیا ساریاں ایک آمنہ دے بیٹے محمد عربی نو عطا کی میں اگلے دن فرانس جی بابا جی جملہ آکھیا تے بڑا سونا ماحول تے بھی ماشاءاللہ تواڈے وچوں گلاں ہوندیاں میں آدوں کیڑا وڈا نواب ہے جن دے پیراں چ بہن والے دا نام علی ہے بڑا عزت محمد نہیں بولدا اللہ زبان بنائی عزت مصطفیٰ بولنے واسطے صحیح میں بولنے اللہ نے تمام شاہیاں عطا کی تھی پتہ نہیں اس بی بی دا کیا مقام ہے جدہ سامنے آوے تا اس تحال مصطفیٰ کوئی مسنہ چھٹ دی اگر اے بی بی مسنہ دے نبوت نال نشست فرما ہو جاویں تو جبرائیل دے پوچھے یا رب و من تاتل کسا اللہ چادر تلے ہن کون مصطفیٰ دی موجودگی علی دی موجودگی اللہ دے ہم فاطمہ تو شام تک جتھے بی بی بولن بی بی خود کلام کیتا ہے جتھے امام سجاد دا ارادہ بنے پہلے آپ کو پوچھے اما آپ ہو تا امامت بولے
کر ایس مسلم غور نظر سنے کہ کربلا دے اندر علی ابن ابی طالب دے نو بیٹے شہید ہو گئے. غور نظر سنے شام وچ اکلی سید آئی علی دے پترا چنال کوئی نہ. ہاں دو امام ہیں محافظ عصمت. یہ دو امام دی بھی ضرورت ہے نال اگر سید عالیہ. دیکھو امام حسین علیہ السلام نے دو خطیب چنے واقع کربلا واسطے. ایک کربلا تو پہلے ایک کربلا تو بعد. دورد جملے پتہ نہیں کون تائید کرے جڑا کربلا تو پہلا خطیب ہے اس دا نام ہے مسلم بن عقیل. لاہور علی سین راضی ہوئے سی اس دا نام مسلم بن عقیل علیہ السلام جنہاں کوفہ جا کے حسینیت پہنچائی. مشن حسین دسیا کہ امام حسین نے مدینہ کیوں چھوڑے. مشن حسین کیا ہے؟ مقصد حسین کا اس وجہ تو سرکار مسلم بن عقیل 3000 دے مجمع وچ کتاب کیتا کوفہ دی جامع مسجد وچ. پہلے خطیب دا نام ہے مسلم بن عقیل جن اپنا کام پورا کیتا جنت وچ اپنے محل وچ پہنچا. مسلم بن عقیل حسین پہنچائے. دوسرے خطیب دا نام ہے سید عالیہ جس حسین بچایا ہے. فقط رسول اللہ نے تعظیم کی تھی سیدہ زہرا علی علیہ السلام نے کی تھی. کیوں نے کی تھی؟ الرجال قوامون علی النساء علی حاکم سیدہ محکوم. لیکن میں آیت اللہ شرازی تک جملہ پڑھنا چاہتا ہوں حد کر دیتی ہے. وہ پہ لکھ دین گو علی ساری زندگی بطول دی تعظیم نہیں کی تھی پر علی ساری زندگی زہرا نو کانڈ بھی نہیں کی. زبان لسان اللہ چہرہ وجہ اللہ ہاتھ ید اللہ اور خود علی ولی اللہ. اگر عقیدہ اجازت دے تو تائید حق ادا کر دے. معلوم ہویا کہ علی علیہ السلام زینب علیہ دی تعظیم نہیں کی تھی. خدا دی کبریائی دا بدن اٹھی کے زینب دی تعظیم. یا لسان اللہ اکھنا چھوڑ دے علی عین اللہ اکھنا چھوڑ دے. حسن علیہ السلام نے تعظیم کی تھی سید عالیہ دی. غور نہ سنو تاکہ کل جتھے مجلس ہوئے تو ذہن چ نقشہ بنا کے جاؤ کس بی بی دی مجلس سے جا رہے. کون سیدہ عالیہ؟ حسن امام نے تعظیم کی. حسین علیہ السلام تسبیح بھی دی تعظیم کر کے نا میں لفظ آدھا نا عظمتان دے سا بند کر دیتے. عظمتان دے سا حسین علیہ السلام نے اس بی بی دی تعظیم کر کے بند کر دیتے. کہ میں بادشاہ حسین قرآن پہ پڑھ دیں کوفہ دے اندر بی بی عالیہ دی آمد ہوئی حسین قرآن بند کر کے اٹھے. بس یاد رکھے جب دی آمد دے دو قرآن کھڑے ہو جاؤ میں نام زینب عالیہ ناپے بھی کھڑا ہو جاوے سامنے بھی کھڑا ہو جاوے. یعنی حسین ابن علی ابن ابی طالب نے اس بی بی دی تعظیم کر کے ترس دیتے زمانے نو کہ قرآن دی تلاوت روکی جا سکتی ہے. تعظیم عالیہ نہیں روکی جا سکتی. کیوں؟ چونکہ بی بی دے لقب الحیات و سریرت القرآن فضائل پہ پڑھتا جو سنے سے الحیات و سریرت القرآن قرآن کی جاری زندگی. اگر آج قرآن موجود ہے تو سید عالیہ کی وجہ. سنو الحیات و سریرت القرآن قرآن کی جاری زندگی. چونکہ علماء نے ایک فیصلہ کیا تھا کہ اگر قرآن دا کچھ وقت واسطے وجود تسلیم کر لیا جاوے تو قرآن دے عقل دا نام محمد قرآن دے روح دا نام علی قرآن دے نفس کلیہ دا نام فاطمہ قرآن دے جگر دا نام حسن قرآن دے دل دا نام حسین قرآن دا دل حسین. آج سارے مجمع شیعہ سنی نے پتہ لگ جاوے کہ امام حسین نے نوک سینہ تے قرآن کیوں پڑھیا.
شیعہ سنی بھائیو یاد رکھا ہے چونکہ قرآن دا دل حسین جسم زندہ کیویں پتہ لگ سی دل زندہ تو بدن زندہ اتنے بولو تو میں دعا کرا سی اگر دل زندہ تو بدن زندہ دل مردہ تو بدن مردہ قرآن دا دل حسین یہ وجہ ہے کہ مظلوم کربلا دا تھڑ ہائی کربلا سار ہائی شام لیکن حسین نے قرآن دا دل اگر دل مردہ ہو جاوے تو بدن مردہ ہوئے سی شیعہ سنی بھائیو حسین لوگ کے سنا کیا کیا بار الہا گھبرا نہیں تھڑ بھانے کربلا ہے لگ بنا تھڑ دے قرآن پڑھ کے تن بچا لے سا بی بی دے لقب الحیاتو سیرت القرآن بی بی آلیہ سانگ جھت پا کے اگر گھبرا نہیں تو ان بچے سے میں زینب کو اندوان بچا لے اور دربار یزید علیہ السلام دے وچ جڑا بی بی دا خطبہ ہے ذرا اس تے غور کرے 56 ملکاں دے حکمران آئے سن 60 ہجری وچ اس دنیا دے نقشے تے جڑے شہر ہن آج 2016 چو ملک بن چکے علیم دبئی شارجہ وغیرہ یہ سارے شہر ہیں آج ملک ہو گئے عمان قطر وغیرہ یہ سارے یونان دے بارڈر تک اس لیے حکومت دکھائی دے رہی ہے اے کوڑے بھیرے تک تو اے بھیرے چو 60 بندہ گئے کربلا امام حسین نہ لڑن اے بھیرا ملے دینا جی وہ بھی تاریخ انشاءاللہ کی چونکہ تو فوجیں کٹیں گے وہ بھی انشاءاللہ ان قریب قوم دے حوالے کر سکتے تیری کی تو تک تیس دی حکومت ایریا بندا ہے 56 ملکاں دا حاکم اے جملہ سین دی عطا نے محفوظ رکھا ہے شیعہ سنی بھائیو اپنی بزمت پھلا دیوے میڈیا اس دور وچ ہے نہیں پریس ہے نہیں ہر جہان تے کیویں پتہ لگے حسین حق کے یزید 56 ملکاں دے حاکم اپنی عزت کان نہیں بلائے اپنی بے عزتی کان بلائے ہائے ہائے کیا بات ہے صدقے جاواں سلام سائیں سے جملہ پہ تائید کرا لیا 56 ملکاں دا حاکم او اس بلایا اپنی فتح دی علامت واسطے مبارک واسطے لیکن مبارک واسطے نہیں ان دی ذلت واسطے 56 ملکاں دا حاکم بی بی دا حوصلہ ویکھ علی دا بیٹا کوئی نہیں نال دو امام محافظ عصمت سبحان اللہ امام سجاد باقی العلوم علم النبیین دو امام اگے پیچھے سنٹر اجماع جی میں مباحل اجماع زہرا صدقے صدقے اے بی بی دی عصمت دے انتظام میں دو امامہ دا نال ہونا اے بی بی دے پردے دی دلیل اور بی بی کلام کی میں کیتا ہے کون کتنی تقریرہ کر کے شیعہ سنی بھائیو یزیدیت منبن کرے سی تجھے آپ اندازہ کرو اس دور 56 ملکاں دا حاکم بی بی دی جرت شیعہ سنی بھائیو سلام پیش کر جوی آئے بی بی نے دربار اچھ کھلوتی ہوئے ایک قرآن دی آیت پڑھی اس نے بعد بی بی نے ایک جملہ آتا ہے صحیح جملہ سنے غور نال سے ایسی مجلسہ روز روز ممبر تو نصیب نہیں ہوتی ہے میں تاریخ اچھ پڑھے علامہ ابن جوزی نے پڑھو انہا یزید کی شخصیت چنہ لکھے بیدہ ایک شکار تے نکلتا ہا تقریباً 10,000 بندہ اندے سجے پاسے ہم رقاب ہوندا 10,000 کھبے پاسے 56 ملکاں دا حاکم اگے تقریباً 10,000 بندہ اندے گھوڑے تے کے بھجدا ہے جڑے مختلف جنگلاں وچ جا کے اندے واسطے شکار ڈھونڈ دین بھئی ہر کوئی نس جاوے بستیاں لے لوگ آبادیاں چھوڑ دین دین بھی ظالم جابر حکمران یزید علیہ السلام مطلب کسی دی عزت نو نقصان نہ دےوے جتھوں اس لگنا ہویا کب کبھی لرزش اندے سامنے زبان کنگ ہو ویندی ہے یزید دے سامنے کوئی بول نہیں سکدا جندے سامنے 56 ملکاں چ کوئی نہیں نہ بول سکدا ہن دے گھر وچ کھلو کے لی دی بیٹی پیا دی ہے شبنا تلقا ہو ساڈے آزاد کردا غلاماں دی ہو Oh!
نینج تو اکسا نیزاد کرتا غلامہ دی اولاد فتح مکہ دے موقع تے ابو سفیان علی ابن ابی طالب دی تلوار دے ڈر تو ابو سفیان علی ابن ابی طالب دی تلوار دے ڈر تو رسول اللہ دے سامنے آ کے ہاتھ جوڑے کلمہ پڑھ دے مسلمان ہو دے ہیں رسول اللہ نے کلمہ پڑھا کے آزاد کر دیتا بی بی او نانے دی سخاوت نو ویکھ کے دربار چا کے یبنا تو لکاؤ ساڈے آزاد کردا غلام آ جائے سمجھے بھائی بی بی دے کلام نو سمجھو اور ویکھو بی بی نے قرآن حکیم دی آیت پڑھی اور بی بی نے ایک اشارہ کیتا مار دیتا ہے بی بی یزیدیت نو تھائی تا نابود کر دیتا ہے کوئی تقریر کرے یا نہ کرے نابود ہے یزیدیت اے حسین دے تذکرے نال اس دا تذکرہ آویں دے چونکہ زمانے جھوڑ ایڈا لانت دا بھار چاہیے ہی کہے نہیں جیڑا یزید چاہیے حسین دے مقابلے چاہنے ہیں تا لانت دا بھار پچاہنے ہیں دربار اس کھلو کے بی بی نک آیت اور اشارہ غور کرے صاحبان معرفت سیہ سنی بھائیو بھی پیا دین وا تو عزو من تشا وا تو ذلو من تشا صدقے ہن میں دیتا کون بول دے میرے نام یعنی بی بی آخر رحمان و اللہ جس رسی انسان عزت عطا کی تھی اور عادل ہے اللہ جس نے تن تخت ذلیل و رسوا کر دیتا یزید علیہ لعنت بی بی آکھے ویکھو شام وچ اے مولا علی دے ناں تے نام نہ رکھن دیندے بچے آ پڑھو کرے اذان تو پہلے بھی مولا علی دی شان وچ گستاخی کردے ہیں اذان تو بعد بھی شیعہ سنی علماء نے لکھیا تے او بندی علماء تک نے لکھیا جی جی بالکل جی بعد وچ بھی گستاخی کردے ہیں مولا علی دی شان کوئی اگر اپنے بچے دا نام ابو الحسن یا کوئی سر رکھے ہاں اس نے شام چکڑ دے دین سزا دین مولا علی دا نام نہ رکھن دین دے او جڑے مولا علی دا نام نہ رکھن دین دے یزید آکے شام میں چلی دے تذکرہ نہیں ہو سکتا بی بی دا جواب سنائے بی بی آکے قرآن دا پڑھ سو سن بھائی بی بی دا خطبہ سن جا نکل مجلے سے جانے تو سن بی بی فرمائے قرآن تو پڑھ سو اسا کہ قرآن تو پڑھ سائیں اسے لئے بھی فرمائے اتنی دیر تک تک قرآن شروع نہیں ہوں دا جب تک تسی میرے بابا دا نام نہ چاہو عرفت بولے سی بھائی ماتمی بول جائے ہو میرے نال میں دعا کر کے جاؤں یزید علیہ لعنت کے بنت علی یہ کہ میں ہو سکتا ہے جب تک تیرے بابا دا نام نہ چاہیے اتنی دیر تک قرآن شروع نہیں ہوں دا بی بی نے پھر حدیث پڑھی بھی فرمائے میرے باپ دی حدیث ہے انا نکتہ تو تحت البائے جیڑا بے تلے نکتہ ہے کوئی درس دے پڑے بیٹھو تو سر چوائے جیڑا بے تلے نکتہ ہے وہ میرا بابا علی ہے جیڑی نکتے تلے کسرا زیر ہے اور میں زینب علی ہے علی شروع نہیں ہو یا صاحبان معرفت یاد رکھے یزید علیہ لعنت جو بھی ہاں کربلا جنگ تحفہ دے کے جا رہے ہیں شیعہ سنی بھائیو کہ جائز دعا ذرا دل وچ رکھو دعا جائز ہوے اس وچ کسی دا نقصان نہ ہوے کسی نال زیادتی نہ ہوے دعا دل وچ رکھو انہیں مہر نہ لگے تے سین مہر کیوں لائیے یزید آ کے جو بھی ہاں کربلا جنگ ہوئی تسی ہر گئے تے میں جیت گیا اس لیے بابا دے لہجے کلام کر کے بھی فرمایا شام تیری تخت تیرا حواری تیرے فوجی تیرے نیزے تیرے بھالا تیریا مشتہ تیریا مولوی تیرے ترخامہ تیریا بھی فرمائے تھوڑی دیر کار انتظار ہونے مل سی ازان ازان تیرے نانے دنا آیا تو تو جت گئی ہوں میرے نانے دنا آیا عظمت کو پہچان
مجلس ہے سرگودا اوتھے موضوع سید عالی ہے میرے فضائل میں اوتھے میں جملہ اکھے میں کہ موسی علیہ السلام طور تے جا کے دعا منگیا فرعون دے دربار جانے رب اشرح لی صدری ویسر لی امری واحل عقدۃ من لسانی ویفقہ قولی یاد رکھائے جڑا آسرا لے کے ہارون دا فرعون دے دربار جاوے اس نو موسی تے جڑی بابے دی جرات تے کلی ٹر جاوے اور زینب عالیہ مزید انتظار نہ کرا خود عزت آلا میں نہیں چاہتا کہیں دھی نو راہ شام ہو جاوے کیونکہ شام مقدر آئی علی دیا نو تے دھی آلا حسین خالی چاہ کے خیمے والا ہے بسم اللہ کرا اللہ اپنے کسی غم میں تسی ہائے نہ کرو میں دعا منگنا تمہارے سارے واسطے شیعہ سنی صاحبان واسطے اللہ انہاں اتنا ایک رزق دے تسی امین رکھیا ہے سبب جانے تو حسین جانے اللہ انہاں اتنا رزق دے ایک واری یہ دھیاں نال ایک واری او جا ویکھن جتھے پہلے غازی دا ایک بازو قلم ہویا ہائے نہیں آمین ہائے نہیں آمین اور تو جا ویکھو جتھے دوہا بازو قلم ہویا قبولیت پہ سرکار عباس دے سردار بھی چلی گئی تھلے ایک پانی عباس کو معافی ودا منگ بوتل پانی بھی بھر لئی پورے قافلے منگیا پانی دے قطرہ دیو پورے نماز پڑھنی تو سامنے پانی زری تے جانا تے نال مس کرنا تے رونا اسی کہ شاید کوئی تبرک کسی مخصوص مومن واسطے پر انہاں سانو بڑا روایا جڑا قافلہ سارے شام پہنچیا نا غریباں دے قبرستان سالار اعلان کر کے آپ کا زوارو سامنے رباب دی دھی دی خبر آ گئی نال اللہ مومن مستری رہائی تے گواہ ہو جا دے اوتو میں پھینا لگی ہیں یا انہاں پانی کھول کے سکینہ دی خبر تے مرحبا آمائے تو میں پھینا نکے نکے حد بان کے پہیا دیا چاچا معافی مرگدہ ہو لیا مرحبا چاچا آتا ہیا تو منگ دی رہی ہے مرحبا مولا ہن جاواں فرمیندر نہیں ذرا بھی لحاظ
چپ وکھائے پابندیاں کیویں پئیں لگدیاں کھولیاں نہیں ذرہ دی تنیاں کھول کے قدماں تے سڑ دتیاں مولا ہن جاواں فرمیند نہیں راضی تو تلوار نال بھی 900,000 نو اگے لا لے سے اتنا تڑپ کرو منا دوہے پاسے منہ کر کے دین تلوار وی مندے اس حالات کیا لو سنن دے اسے کو تے میری بننی ہوئی خیرات تے زداروں جڑے ویلے تلوار لے لئیے نا اس ویلے غازی حد بن کے پے تے مولا انہاں ساڈا قاسم نہیں ماریا مولا انہاں تیرے اکبر نو برچھی نہیں ماری مرحبا مولا انہاں تیرا اون محمد نہیں لایا اس ویلے حسین پے تے نے تلوار نہیں آئی ہے نیزہ بھی آئی ہے ذرہ بھی آئی چا غازی جتنے دل ہی نہیں دشمن مار پر یاد رکھی بدلے تیریا بھینا بازار ہر بازار چ صدا سی مارو اے غازی دیا بھینا محتاج نہ کرے روندا ہو جے نہ کئی نقصان ہوئے عزادار واحد شہید عباس جن دی تیاری عالیہ دے خیمے چھوئیے ایک میں دعا منگنا شام دے ٹائم پئی میں دعا منگ تواڈے واسطے دعا منگدا میرے اللہ ہر بیڑے چک بندہ بختا لاون دے انشاءاللہ او نہ رووے جدوں او رووے تے بعد پورا گھر روندا ہے واہ بھائی واہ رنگ ہور پہ بندا مجلس آزاد دے جدوں او رووے بعد پورا بیڑا روندا ہے عباس بھیڑاں دے سامنے رونا ہے نبی بھی رو کے پیا دیے تو جو رونا ہے میں پیو دی نوواں کدے لے جاواں کر کے کرلاون والے شیعہ سنی بھائی اور ددا کنا کدے لے جاواں اس لے رو کے پیا دے اللہ دے جہان وچ کوئی جرنیل بھی کھاؤ جڑا طاقت رکھن دے باوجود نہ لڑیا ہوئے پھلے زینب دے وال بی بی آدیا غازی میں وکھاواں اک جرنیل جن دی انگلی دے اشارے نال سورج چڑھدا اک جرنیل جن دی انگلی دے اشارے نال سورج لہندا ہوندے دروازے تے اگ لگ گئی او نہ لڑیا واہ بھائی واہ شاید کو بندہ ہوے جندی ہائے نہ نکلے بی بی آدی اک جرنیل مسلمان دی بیوی نے مرندے رہے مرحبا مرحبا واہ بھائی واہ اوندے سامنے سننا تے پر ہوئے او نہ لڑیا تیری ہائے نکلی راضیا دے کون بی بی تڑپ کیا دیے تیرا بابا علی ماتم دے جے تسی کری آئے سنی پھراؤں میرے نال رون دی اوی آئے تے ہائے کر دی اوی آئے اے وال شہید دے جندا گھوڑا علی دیاں دھیاں نے تیار کیتا او جوانو آگے چس بی بی نے ہاتھ پایا جڑی لاہور چ رول کے مر گئی او کئی ہاتھ مار کے دیے چاڑا بھینا چڑاونا یا مرحبا صدقہ منگ اٹھی وی حضرت عباس دے نام دی بدلے سے میرے شیعہ سنی پھراؤں پہلے دن غازی جی نے چاویا رکھا وچ قدم پاویا کہیں پاسو اکبر دوڑیا کہیں پاسو قاسم دوڑیا جیڈا غریب ہو گیا کلا رہ گیا ترو کے پیادے کن ٹر گئے او جتنے جوان لا ڈل بیٹھو اج حقل نہیں آئی اب حج پیاں بیبیاں اور کئی دی مرضی آئی زینب پہنچے زینب دی مرضی آئی کنسوم آ جاوے پر سارے تو پہلے میرے شیعہ سنی پھراواں زندگی چ پہلی واری زینب غازی دے سامنے سر دی چادر لہائیے تیری ہائے نکلی ہے غازی دی نگاہ پئیے غازی دے چہرے تے ماں دی زردی آئیے اونچا وین کر کے زینب پیا دیے جے ویندا ہے رو
گھوڑا ٹریا ازادارو جڑا خون دا ماتم کردے غلی دی اتھیاں دی سنت ہے کربلا وچ خون دی ماتم ہویا جڑے ماتمی جوان ہو کرو سوال کدا ہویا جڑے ویلے غازی گھوڑے تو ٹوریا شام ہو گئی ہے شیعہ سنیا تے ساریا کان دعا پہ منگنا شالا کسے دا ماڑ والا پھرا نہ مرے جو لیے خالی ہے اس
عباس کی نیاست دان کو جو لوگ مر دے مولا جو جو آس پیچھنے کے جائے ہوئے ہیں میرے مولا سب کی آزموں کو پورا کرنا مولا تجھے رباب پیاری ڈولی کا واسطہ مولا تجھے یا عباس جب سکینہ کے پاس کا واسطہ میرے مولا تجھے اس وقت کا واسطہ جب سکینہ نے اپنے بابا گردن پہ گردن رکھی تھی زیادہ میں زوردار تماشا مارا میرے سکینہ دور چلی گئی پھر اٹھی پھر بابا گردن پہ گردن رکھی پھر زلم میں تماشا مارا پھر دور کھلی جب تیسری دفعہ تماشا مارا اب بھی بابا گردن پہ گردن رکھنے کی بجائے اسی کنارے پر آ